сталкинг ё таъқиб навъи нави маъмулгаридаи табъиз алайҳи занон аст ки ба гуфтаи рӯзноманигор Фарзона Ҳодибоева қаҳрамони як мақолааш дар ин бора қисса кардааст. Фаришта Каримова зани азиятдида аз вилояти Суғд ба рӯзноманигор гуфтааст ки пас аз 20 соли оиладорӣ аз ҳамсараш ҷудо шуд, вале 3 сол боз аз ҷониби ӯ таъқиб мегардад. яъне шахс метавонад қасдан вохӯриҳои ногаҳонӣ намояд, пайваста ҳамин телефонҳои ҳамсараш ё шавҳарашро пайгирӣ мекунад, манъ мекунад ба ҳар куҷо рафтанашро, ё пайваста агар дар ҷои кор бошад ҳар атрофашангиро пурсида куҷо рафт, куҷо мон, боқӣ кард, ҳама вақт зери фишори худ, зери яъне ки контроли худ қарор медиҳад. Илова бар ин Фарзона Ҳодибоева мегӯяд, чунин ҳолат дар байни зану марде ки бо ҳам оила барпо кардаанд афзуда аст. баъзе аз шавҳаро ҳамин телефони ҳамсарашона боз назорати шахсии худашон, паролҳои худашонро насб карданд ва метавонанд дар ҳамин фосилавӣ ҳар чизе ки занашон гуфтугӯ мекунанд, он паёмадҳое ки онҳо ба дигар дӯстонашон равон мекунанд, онҳо аз телефони худашон истода назорат мекунанд, яъне ки аллакай ҳуқуқҳои ҳамсари худро онҳо поймол мекунанд ки ӯ наметавонад озодона бо падару модар, бо дӯстони худаш муомила карда бошад. дар кишварҳои пасошӯравӣ истилоҳи таъқиб ё сталкинги оилавиро қонун ба пуррагӣ танзим намекунад ва барои чунин кирдорҳо ҷавобгарии ҷиддӣ мавҷуд нест. дар Тоҷикистон ин гуна кирдорҳо танҳо ҳамчун майдаъвобошӣ ҳисобида шуда ҷарима пешбинӣ карда шудааст. طبق یک لایحه سازمان ملل متحد وابسته به حقوق زنان، گروهی از روزنامه‌نگاران ولایت سوخت چنین سرگذشت‌های به خشونت دچار شدن بانوان را تحقیق کرده و در اساس آن آخر ماه گذشته مقاله‌ها به نشر رساندند. رابعه رازقova سرمحرر نشریه زنانه نیلوفر در مواد خود با نام فرصت ماهره از دست رفت مسئله سن و سال در جای کار بررسی کرده است. به گفته او بعضی از بانوان با سبب سن و سال خود نمیتوانند جای کاری موافق پیدا کنند گرچند تجربه کافی دارند. به اندیشه او این مسئله نیز یک شکل تبعیض نسبت زنان به حساب می رود. هرچند قهرمان من یکی از اویلش جدا شده است با 3 فرزندش و بعضی اویلدار شدنش و در تربیت فرزندان خود را بخشیده است. هرچند در مکتب و دانشگاه با بهای خوب و اعلی خوانده ختم کرده باشند هم در هیچ کجا کار نکردند و در سن 37 سالگی از شوهر جدا شده با 3 فرزندشان برای اکنون پویانیدن و پوشانیدن 3 فرزند کار میجویند. بسیار مشکل است. 4م 5م در اداره بمیرند. از اونجا هرچند از روی اعلام روند هم میگویند که به ما زنگ میزنیم، خبرش را میدیم و بعدی وقت با وقتی که مراجعت میکنن ما آدم یافته میگن. برای همین روزنامه‌نگار دیگر مدینه پادشاهی‌وا در مواد خود تحت عنوان وزنم مانع کسبم نیست از حیات هجرنگار شناخته گلبهار غفارova قصه کرده است. او تاکید میکند که زنان فربه هرچند متخصصی ساحه خود باشند هم ولی کارفرمایان اکثر وقت قابلیت آنها را نادیده میگیرند و گمان میکنند که چنین نفران نمیتوانند کارهای دشوار را انجام دهند. گلبهار غفارova در حیات خویش چندین کسب و اختصاص دیگر را آموخته و تجربه کرده است ولی با سبب‌های عینی رو به هنرمندی آورده است. فرزانه مرادی روزنامه‌نگار آزیا پلوس درباره تبعیض و زورآوری روانی و اقتصادی که در جامعه تاجیکستان علیه زنان روا دیده می شود مطلب خود را ایجاد کرده است و در این مطلب که از حیات 2 زن نقل می کند و مشکلات وزنین آنها در محیط خانوادگی روشنی می اندازد. ما میدونیم 4 نمودی خشونت هست، همش به روح و روان انسان بخصوص زنها که آسیب پذیر هستیم زیادتر تاثیر میکند. ما اینجا فکری روانشناسان، فکری حقوق شناسان را آوردیم که در حال دچار شدن به تبعیض مثلا از 30 ماه زبان نژاد همیشه وایهایی که از قانون بیرون، لیکن همین کار جوابگری داشتنش مردم نمیدونن. همه یک بالای قهرم گفتم میگویم همه چیزها از لحاظ قانون جوابگری دارد. در تاجیکستان 4 نمود معمولی زورآوری شناخته شده است که زنان از دچار شدن به آنها زیاد شکایت میکنند. اما به گفته یک فعالزن شهر خوجند نمودهای نوی خشونت در پیوند به عالم رقمی پیدا گردیده ایستاده است.
با ترقیات تکنیک و تکنولوژی ها ضروری دیگر با وجود آمده ایستاده است که این هم ضروری کیبربولینگ میگویند که در فضای اینترنت پخش شده ایستاده است و چنانه که بسیاری استفاده برنده های اینترنت انمین معرفتی چی میگوید انمین استفاده بری را نمیدانند و پست است در همون فضای اینترنت هر گونه رسمای خود را میگذارند خصوص جوان دختران جوان زنها میگذارند و این باعث اویل ویرانشوی آنها میگردد. هر سال در تاجیکستان معرکه 16 روزی مبارزه علیه خشونت نسبت زنان عملی میگردد. روزنامه‌نگاران چنین می‌حسابند که انعکاس کردن حیات زنان خشونت دیده و ملاقات با زنان فعال برای بهتر کردن وضع تأثیر می‌رساند. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند.